کسي نت نيڻا اسان کان گگن. ڪهاڙي جيان ڏوهه ڪهڙو اياز، ڪپي ڄڻ اسان جو ويو خيال گم، ڪپي ڄڻ اسان جو ويو خيال گم. جناب صدر، معززين استاد گرامي ۽ منهنجي پياري وطن جا ٽهڪندڙ همعصر ساٿيو، السلام عليڪم نمستي. دوستو! اهو ڏينهن اسان جي زندگين ۾ ائين اهميت رکي ٿو جيئن انڌيلا نور، جيئن انڌيلا نور ۽ پرتالا زندگي. غيرتمند قومون اهي هونديون آهن جيڪي پنهنجا قومي ڏهاڙا وڏي شان ۽ شوڪت، عظمت ۽ طاقت سان ملهائينديون آهن. جيئن بهار جي موسم چرندي پرند لا محبتن، چاهتن، مسرتن، مرڪن ۽ ٽهڪن جا تحفا کڻي ايندي آهي، بلڪل ائين ئي 14 آگسٽ جو ڏهاڙو اسان پاڪستانين لا خوشين جا انبار آڻيندو آهي، جشن جي بهار آڻيندو آهي ۽ اسان کي اسان کي اسان جي وڏن جي ماضي سان ملائي اهو احساس ڏياريندو آهي ته پاڪستانيو آزادي خيرات ۾ ناهي ملي، پاڪستانيو آزادي خيرات ۾ ناهي ملي، انهي آزادي لا ڪئين ڪشالا ڪاٽڻا پيا. اها آزادي ڪئين جيجلن جي دعائن جو نتيجو آهي. هي وطن ڪئين اکين ۾ وسيل خوابن جي تعبير آهي. هي وطن شهيدن جي لال لهو جي لالاڻ آهي. هي وطن لکين پاڪ دامن نياڻين جي زندگين جو نذرانو آهي. هن وطن خاطر ڪئين وڻن جا ور پسجي ويا. هن وطن خاطر ڪئين جيجلن جا جگر ٽڪڙا ٽڪڙا ٿيا. هن وطن خاطر ڪئين ڀينرن جا ٻار ڦاهين تي چاڙهيا ويا. هن وطن خاطر ڪئين نياڻين جا بابا گهاڻين ۾ پيڙايا ويا. تڏهن ئي اسان کي آزاد وطن نصيب ٿيو. ڳالهه ڪرڻ جو مطلب ته آزادي هميشه تڏهن نصيب ٿيندي آهي، جڏهن ان وطن جا جوڌا، ان وطن جا طوطا پنهنجي رت سان ڌرتي ماء کي ريج ڏيندا آهن. دوستو! اسان جي وطن جي آزادي به اهڙين ئي قربانين سان جڙيل آهي. اڄوڪو ڏينهن انهن هستين کي خراج عقيدت پيش ڪرڻ جو ڏينهن آهي، جن انگريز سامراج جا ڳنڍ توڙي، منهن اٽڪائي، سينو تاڻي، ظالم جي هر ظلم کي سهندي، پنهنجي جان ۽ مال جي پرواهه نه ڪندي به ميدان ۾ لٿا ۽ آنگريز سامراج کي گوڏا کوڙايائون. تڏهن آزادي ملي، تڏهن آزادي ملي جو اڄ اسان کي جشن ملهائي رهيا آهيون. جشن ڀلي ملهائجن. جشن ڀلي ملهائجن پر انهن کي به سلام ڏجن جن هن آزادي جا خواب ڏٺا ۽ آزادي جي جدوجهد ڪيائون. اسان جو وطن قائداعظم جي اڻٿڪ جدوجهد جي هڪ جاڳندڙ تصوير آهي. ٻه قومي نظريو جيڪو سچو هيو ان جي سچي تعبير آهي. دوستو مائو زي تنگ هڪ جڳهه تي چيو هو ته آزادي بندوق جي نالي مان نڪرندڙ گولي سان ملندي آهي. Freedom flow from the barrel of the gun پر اسان جي وڏڙن جي جدوجهد اهو ثابت ڪري ڏيکاريو ته آزادي بندوق جي نالي مان نڪرندڙ گولي سان نه پر شهيدن جي جيرن لڱن مان نڪرندڙ لهو سان ملندي آهي ته اسان کي گهرجي ته اسين ان اقوال تحفي کي حفاظت ڪيون ڇاڪاڻ ته هن وطن جي مٽي جو ذرو ذرو اسان جي تدبير آهي، اسان جي تقدير آهي ۽ اسان جي عزت آهي. اسان کي به انهيء اها احمد، اها همت، جرئت ۽ دليري سان هن وطن جي خدمت ڪرڻ گهرجي جو ڏسڻ واري هر اک اهو محسوس ڪري ته اڃا هن قوم ۾، اڃا هن قوم ۽ هن وطن جا جوڌا جيئرا آهن. آخر ۾ آئون پنهنجي تقرير جي پڄاڻي هنن سٽن سان ڪندو. تون مچ ستم جو ٻاري ڇڏ. تون مچ ستم جو ٻاري ڇڏ مان بڻجي ايندس پروانو مان ظلم جو جنگ مان ظلم جو ڪنڌ جهڪائيندس ڏئي جان پنهنجي جو نذرانو مان ظلم جو ڪنڌ جهڪائيندس ڏئي پنهنجي جان جو نذرانو پاڪستان زنده باد.